السلام علیکم سوہݨے بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں کہ سارے یار دوست، سارے بھرا بالکل ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے دوستو، ہک تاں اڄ سردی بڑی زیادہ ہے، تے دوستاں دی خدمت وچ اڄ ہک نویں میں ہسٹری گھن کے آیا، نویں گینگ دی۔ تے ہے تاں کجھ عرصہ پراݨا، لیکن اڳے اس the social media تے اتنا ناں نہیں آیا۔ اڄ جیڑھی میں دوستاں دی خدمت وچ کہاݨی پیش کریندا پیاں، اے ہک لادی گینگ توں بعد ہک نواں گینگ ہے، لدھیاݨی گینگ۔ لدھیاݨی گینگ دا جیڑھا سربراہ ہے، ناں اوندا ارشد ہے، عرف اوندا مچھر ہے۔ ارشد مچھر دے ناں کول اے مشہور ہے۔ تاں دوستو، کہاݨی دی اونج شاید تہاکوں سمجھ نہ آسی، ایندی تھوڑی جئی میں تہاکوں ہسٹری میں دوستاں دی خدمت وچ میں پیش کرینداں۔ تاں دوستو، اے لدھیاݨی گینگ تے لادی گینگ تقریباً ہکو کجھ ہے۔ تقریباً 3 سال پہلے یا اس توں کجھ گھٹ عرصہ ہوسی، انہاں کی کیتا، اے گینگ آلاں، لدھیاݨی گینگ آلاں، انہاں دا کوئی آپت وچ تنازعہ ہئی تے انہاں وڈاݨی برادری دے ترے بندے قتل کر چھوڑے ہن۔ انہاں دے اتے مقدمہ وی چلدا پیا ہئی۔ اس گینگ دا ہک کارندہ ہئی، اس دا ناں ہئی طارق۔ اس اے قتل کیتے ہن، انوالو ہئی۔ او اس ٹائم we گرفتار ہے۔ پولیس آلاں اس کوں گرفتار کیتا ہئی، اس دے اتے مقدمہ تھیا ہئی تے اڄے وی او جیل دے وچ ہے۔ وت اے آہدے ہن وڈاݨیاں کوں، لدھیاݨی گینگ آلے، کہ تساں ساݙے نال راضی نامہ کرو۔ او نہن منیندے ورثا۔ او جیڑھے ترے قتل تھئے ہن نا، اوندے ہک بھرا ہئی شعیب ناں دا، شہباز۔ شہباز ناں ہئی اس دا وڈاݨی۔ اڄ توں ہفتہ پہلے ارشد مچھر ہوݨی کی کیتا ہے کہ اس کوں گن پوائنٹ دے اتے اغوا کیتا نے۔ ہفتہ او اغوا ریہے۔ انہاں دا مطالبہ اے ہئی کہ تساں ساݙے بندے دے حق اچ بیان ݙیو، تاکہ ساݙا بندہ، او طارق ناں دا بندہ جیڑھا ڈھکا ہوئے، او بری تھی ونڄے۔ اے اس چیز کوں تسلیم نہن کریندے، اس واسطے انہاں اوندے چھوٹے بھرا کوں، شہباز وڈاݨی کوں، انہاں اغوا کر گھدا۔ تقریباً پنج ݙیہاڑے او انہاں دی کسٹڈی دے وچ ریہے۔ ہک جاہ تے اس ٻچے بیان ݙتا ہے کہ میکوں ݙو ݙیہاڑے تشدد کیتا ہے، میکوں مارا کٹا نے۔ ٻئی جاہ تے اس بیان ݙتا ہے کہ میکوں انہاں لادی گینگ آکھس، بھئی میکوں لادی گینگ آلاں کونی مارا۔ وت پولیس اس دے وچ انوالو تھئی ہے، کجھ مقامی لوگ انوالو تھئن ٻچے دی بازیابی واسطے۔ بڑا زور لایا نے۔ ہک یونس ناں دا سب انسپکٹر ہے، اللہ پاک اس کوں سلامت رکھے۔ اس بڑی جدوجہد کیتی ہے، بڑی کوشش کیتی ہے اس ٻچے کوں بازیاب کراوݨ واسطے۔ گفتگو دے ذریعے کجھ وچ ٻئے بندے پا کے انہاں نال معاملات طے تھیندے رہن۔ اے نہیں جو بھئی پولیس مقابلہ تھئے یا ایں تھئے۔ اگر پولیس زیادہ ایہو کرے ہا تاں وت ٻچے دی جان کوں خطرہ ہئی۔ پولیس آلاں وچ آلا راہ کڈھائے، یونس صاحب ایس ایچ او ہن، سب انسپکٹر ایس ایچ او دے فرائض انجام ݙیندے پئن۔ تاں انہاں ڳالھ بات انہاں نال ساری کیتی ہے۔ وت انہاں دا معاہدہ طے تھیے ارشد مچھر ہوݨی نال، پولیس آلاں دا تے مقامی لوگاں دا، بھئی تساں مہربانی کرو، اس معصوم ٻچے دا کیڑھا قصور ہے جو تساں اس کوں اغوا کر گھدا ہے؟ وت انہاں اپݨا مطالبہ پیش کیتا ہے بھئی ساݙے کول جیڑھی چٹی ہے، دیت ہے، او اساں ݙینے ہیں تے ساکوں بیان کرا ݙیو۔ کیونکہ پولیس آلاں اڳے اس کیس دے وچ اس طارق ناں دے بندے کوں 2 نمبر خانے چ رکھا ہویا ہئی تے اوکوں پولیس آلاں آکھا ہئی بھئی بے گناہ ہے۔ سیشن جج اس دی ضمانت نہیں گھدی، کینسل کر ݙتی ہے۔ ہائی کورٹ وچ اوندی ضمانت کینسل تھی ڳئی، سپریم کورٹ وچ اوندی ضمانت کینسل تھی ڳئی ہے۔ ایہو حل انہاں دے ذہن وچ آندا ہئی بھئی اگر مقتول دا والد دیت گھن کے تے ساکوں بیان ݙے ݙیوے تاں ساݙا بندہ رہا تھی ویسی۔ معاملہ انہاں نال طے تھیے۔ پنج ݙینہاں بعد انہاں ٻچے کوں رہا کیتے۔ معاہدے دے تحت، معاہدہ اے تھیے کہ مقتول دا والد، یعنی کہ ایں شہباز وڈانی دا جیڑھا پیو ہے، او پیسے گھن کے اپݨے دیت دے تے بیان ݙے ݙیوے۔ اے معاہدہ تھیے، اس معاہدے دے تحت ارشد مچھر ہوݨی اس ٻچے کوں رہا کیتا ہے۔ ایندے وچ سارا کریڈٹ مقامی لوگاں کوں وی ہے، جیڑھے وچ پل دا رستہ اختیار کیتی رہن، پولیس دے تے اوندے درمیان۔ تے ایس ایچ او جیڑھا ہئی یونس صاحب، اس دی وی بھرپور کاوش ہے۔ او ٻچہ بازیاب انہاں کرائے، والدین کوں انہاں ٻچہ حوالے کر ݙتا ہے۔ ہݨ اے دیت دی رقم گھن کے بیان ݙیسن تے انہاں دا بندہ رہا تھیسی۔ میری گزارش اے ہے کہ جیڑھے اے اغوا کریندن، یار تساں کوئی خوف خدا کرو۔ اڳے تساں انہاں دے ترے بندے مارن، وت تساں بندے اغوا کر کے بیانات گھندے وے۔ یار ایݙا ظلم ہی ہوندا ہے؟ کیا ساݙی عدلیہ اندھی ہے؟ کیا اوکوں نظر نہیں آندا پیا؟ سوشل میڈیا تے سارا واویلا جو چلدا پئے، کیا عدلیہ ایندا نوٹس نہ گھنسی؟ اے کوئی ٻہوں وݙا گینگ نہیں، لدھیاݨی گینگ کوئی ٻہوں وݙا گینگ نہیں، پنج چھی بندے ہن ٹوٹل اس گینگ دے، جنہاں ظلم مچایا ہوئے۔ گجوجی پل دے اتے خاص طور تے وارداتاں کریندن۔ ساݙی آر پی او کول وی گزارش ہے، ڈی پی او کول وی گزارش ہے کہ اے چند مٹھی بھر افراد ہن، انہاں دا تاں قلع قمع کیتا ونڄے۔ اے اٹھ اٹھ، 10 10 بنداں دے ہݨ گروپ بݨ کے اے پہاڑ دے وچ ٻیٹھن، تلے لاہندن، وارداتاں کریندن، پہاڑ وچ لڳے ویندن۔ تاں کم از کم جیڑھے اے چھوٹے گروہ ہن، انہاں کوں تاں جیڑھا نا پولیس کوشش کرے۔ اڳے وی پولیس آلاں بڑی کوشش کیتی ہے، لادی گینگ دے ہتھوں ساݙے پولیس دے تقریباً 15، 16 جوان شہادت دے رتبے تے فائز تھئن۔ اساں اے نہ آہدے کہ پولیس دی کارکردگی کونی، پولیس آلے اپݨیاں جاناں قربان کریندے پئن۔ 15، 16 جوان ساݙے شہید تھی ڳئن۔ ہک جوان ساݙا پولیس دا، او اپݨی لت کول معذور تھی ڳئے، معذوری دی زندگی بسر کریندا پئے۔ پتہ نہیں یار، اس ڈی جی خان ڈسٹرکٹ کوں کے تھی ڳئے، کہیں دی نظر لڳ ڳئی ہے یار۔ اس کوں تاں ڈیرہ پھلاں دا سہرا آکھا ویندا ہے۔ محبت کرݨ والے لوگ ہن۔ اصل وچ پہاڑ دے وچ سہولتاں ہن کونا، سکول دی سہولت اتھاں کونی، ہسپتال دی سہولت اتھاں کونی۔ کتنیاں سہولتاں ہن جیڑھیاں انتے درہ سفیدو والے پاسے انتے کونی۔ اگر اتھاں تعلیم دا کوئی معیار بݨایا ونڄے، ٻچاں کوں تعلیم ݙتی ونڄے، تاں میرا خیال ہے اس دے اتے ٻہوں سارا قابو پایا ونڄ سڳدا ہے۔ اتھاں صرف اساں تعلیم تے توجہ ݙیوں، ٻچاں کوں تعلیم ݙیوں۔ ݙوجھا والدین دی ذمہ واری ہے کہ او اپݨے ٻچاں دے اتے نگاہ رکھن۔ جوانی دے وچ ٻچے ٻہوں جلدی جیڑھا ہے گمراہ تھی ویندن۔ گورنمنٹ دا وی حق بݨدا ہے کہ انہاں کوں ہک تاں سرچ آپریشن تھیوے ناجائز اسلحے دا، اتھاں سکول بݨایا ونڄے، ہسپتال بݨایا ونڄے، گورنمنٹ بݨا سڳدی ہے، کجھ انہاں کوں وی سہولتاں ݙتیاں ونڄن تاکہ ساݙی نوجوان نسل گمراہ نہ تھیوے۔ تاں دوستو، اڄ میں آکھیا دوستاں دی خدمت وچ اے شیئر کراں چا۔ کل وت انشاءاللہ دوستاں دی خدمت وچ نویں ہک کہاݨی نال حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت ݙیو۔ سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔